سورۃ النساء روٹ ورڈس آیت 1 to 5. واحدتن حمزہ ہا دال زوجہا زا واو جیم بسا با سا سا رجالن را جیم لام نساءن نون سین واو تساءلون سین حمزہ لام الارحام را حامیم رقیباً را قاف با آتو حمزہ تا یا الیتام یا تامیم تتبدلو با دال لام تاکلو حمزہ کاف لام ہوبن ہا واو با کبیرن کاف با را خفتم خا واو فا تقسطو قاف سین تو فنکحو نون کاف ہا توبہ تو یا با مثنا سا نون یا رباع را با عین تعدیلو عین دال لام ملکت میم لام کاف ایمانکم یا میم نون ادنا دال نون واو تعولو عین واو لام صدقاتہن صاد دال قاف نحلتن نون ہا لام طبنا طابا نون ہنیئن ہا نون حمزہ مریئن میم را حمزہ تو حمزہ تا یا ورزقوہم را زا قاف وکسوہم کاف سین واو معروفاً عین را فا